الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستیں کہ چکے بیتا گونڈے، آئی ءَ روچگ داشتہ و روچگ، آئی ءِ شوگر و شکر جہل شتہ سک۔ و پدا آئی ءَ مغرب ءَ کمو پیسر وتی روچگ پروشتگ و ما داتہ تاکہ بیمار ایں، یعنی شکر سک جہل ایں، خطرہ ایں۔ و شما اے کار کتہ، شر کتہ۔ پرچے کہ اللہ جل جلالہ اجازت داتہ، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ ہر کس کہ نادراہ انت، آئی واسطہ اللہ اجازت داتہ، آ روچگا وتیگا بوارت۔ داشت نکن شروع مدارتی، اگاں داشت کہ درمیانہ ہم تکلیف ایں، پدا بوارتی۔ اللہ اجازت داتہ جل جلالہ، اے آسانی کتا۔ اور آئی کہ روچگ وارتا، مریض حکمائیں، بیمار حکمائیں، پرواہ نیست، سرا گناہ نیست۔ البتہ آئی اے روچگ پریں، آئی اے روچگ پریں، پدا رمضان بعد آئی روچگا بداریت۔ اور خاص طرح ہما بیمار کہ آ زان سرا نقصان و ضرر کیت، آ وتی احتیاط پیسرا بکن۔ وتی دوائیں مثلاً شپا بزیری، وتی ہما ورگ چیزاں شپا بزیریت، بوارتش، و تاکہ آئی روچا پدا تکلیف مہ بیت، آئی ضرر نقصان مہ رسی۔ تو آ پدا اے وڑیں مریض کہ استیں، آ پدا بدلا داشت کن، پدا بدلا بدارتی۔ پرچے کہ اگر ہما ہنچیں بیماری کہ لا علاج ایں اور ہچ ڈولا داشت نہ کن، آئی واسطہ فدیہ ہستیں۔ بلے اے وڑیں مریض کہ آ داشت کن مثلاً، گڑا آئی سرا حکم ہمشیں کہ آ اے روچگ بدلہ پدا رمضان چہ بعد بدارتی۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔